wasiirka wasaaradda maaliyadda Soomaaliland iyo mas'uuliyiin ka socday wasaaraddaasi ayaa saaka waxay golaha wakiilada Soomaaliland hor keenay oo dooroska miisaaniyad sanadeedka 2023 maanta waxaynu hor yaalla oo dooroska miisaaniyadda 2023 ama 2023 waa inoo soo gudbinaysa wasaaradda horumarinta maaliyaddu. Marka koowaad waxaynu ku bilaabaynaa in shaqaalaha golaha u qaybiyaan mudanayaasha oo dooriska miisaaniyadda oo ka kooban 2 volume oo ah kii dowladda dhexe iyo kii dowladda hoose iyo hay-adaha madaxa bannaan inaad qaybisaan. Marka labaad waxaa jeedin doona warbixin kooban wasiirka wasaaradda horumarinta maaliyadda. Wasiirka oo faahfaahin ka bixiyey miisaaniyaddaasi iyo weliba qaybaha kala duwan ay ka kooban tahay waxa uu sheegay inay miisaaniyadda ay miisaaniyaddii 2022-ka ay markaasi ay ka badan tahay 500%. Wasiirka oo faahfaahin dheeraada ka bixinaya waxaa hadaladiisii ka mid ahaa: bismillaahi raxmaani raxiim walxamdu lilaahi rabbil caalamiin wasalaatu wasalaam calaa rasuulillaah yuuna guddoomiye guddoomiye ku-xigeen mudanayaal anigoo ka wakiila wasaaradda horumarinta maaliyadda oo gudanaysa waajibkeeda dastuurka qaranka qodobkiisa 55 farqadiisa 1 iyo xeerka maamulka maaliyadda xeer lambar 75/2016 qodobkiisa 5aad waxaa ii farxad ah in maanta oo taariikhdu tahay 28 Oktoobar 2022 aan idiin soo gudbiyo miisaaniyadda dowladda ee sanadka 2023 taas oo ah miisaaniyaddii 2030-aad ee qaranku yeesho. Mudanayaal, miisaaniyadda sanadeedka 2023 waxaa saameyn weyn ku yeeshay dhacdooyin iyo duruufo qaar dunida oo dhan saameeyey, qaar gobolka ku kooban iyo qaar inoo gaar ah. Arrimaha saameynta ballaaran ku yeeshay qaarad walba waxaa ka mid ah dagaalka Ukraine iyo Ruushka ka dhexeeya, sicir bararka shidaalka iyo cuntada ay kow ka yihiin, gaadiidka badda oo yaraaday qaalina noqday, hoosudhac dhaqaale oo ka jira caalamka guud ahaan, xanuunkii COVID oo weli riiqdiisu sii jirto. Arrimaha gobolka waxaa ka mid ah dagaalka Itoobiya, hoosudhac ganacsiga imika Itoobiya inoo dhexeeya, isbeddelka cimilada gobolka iyo abaaraha. Arrimaha inoo gaarka ah waxaa ka mid ah dabkii iyo gubashadii suuqii waaheen, xawaaladda oo in badan dadkeenu noloshooda ay ku xidhan tahay, oo dhaqaale xumada dunida uu saameeyey, xaaladda siyaasadeed oo saameyn ku leh maalgashiga iyo kobaca dhaqaalaha iyada laftigeeda. Arrimahaas oo dhan waxay saameeyeen dakhliga miisaaniyadda ee sanadkan iyo ka soo socdaba. 9 bilood ee hore ee sanadkan, cashuurta kastamka ay naga soo gashay waxay ahayd 1.62 trillion oo Soomaaliland ah, taasoo ka hooseysa 9% ku talagalkeenii. Nasiib wanaag, cashuuraha berigu waxay soo xireeyeen qadar ah 374.95 bilyan oo shilin, taasoo ka badneyd ku talagalkeenii ilaa 2%. Guud ahaan wuxuu dakhligu hoos u dhacay 7% 9 bilood ee sanadkan January ilaa September. Hoos u dhaca dakhliga ku yimi wuxuu nagu kallifay inaynu hakinno mashaariicdii inoo qorshaysneyd sanadkan 2022-ka, bixinta deymaha iyo mashaariicdii aynu ka maalgelinaynay sanduuqa bariga ee 2%.
وحانو قيمين كسانين دولنا حالات دا دخلي مركي دماتو بشانين كجري اكتوبر امانتو دن بيسو مركي سنقوان كقالي دولنا هدي مشاريع يقار لسي دين كرو اي هديان لسي دين كرين مودان ايال دين عن خرش كسغال كي بلاد او هوري وحا بحي خرش دن حال دبع تدبت تريليان وسونا لانشنا وقودك مدعوك بستيه يسديتن انتيان كتلا قلي خرش كاان بحين انت بدن وحوها مشاريع دينو هكيني الى بيرو تاقن حق السير برارك ما دائما دقاله مليهي متفران ويلا بقولك بشين يسديتن وحين نعنو يوحين نستعماله دبدا كي مادا وحاول نسانيه سعر برارك الدنيا بشي سبتمبر وحقاري سيد برارك السجال دبيع الشن حالكو سبتمبر سنة كي هرالا بدي يكون يقوي لباتن كي وكاها بغل كي بشن كلية سيد برارك أسو وحو نغييني وحو نبحو نغصور رعاي شدالك إنه دمالا نغنع سيد الله ينهي وإنه سيد إتوبيا وسيد برارك الوقاري صدحي وصدن تركيا سيد برارك ومراي بغل كي بسيديتن ودنك الاندية سعيد بارك مرايو تدوالي بغافر بقول كيبا ودنك الانجريسي او مرايو سغالي بسغال سيها دبالو مرايو سعيد بارك وحي وزارة المالية دي بانجي قدحي اسكا كاشيين سيدي لو فريسين لها قيمة هشيرنك مرك الله ايضا دولارك سيان وكعين انت او دحي سيديد كون يشان بقول يسيديد كون يريح بقول هاكي دولار با هذه العيطة القيمة العيطة وغسل دعوه وحسي يا دي يا سعي البرك مركا فردي لان فريسا نشيركم وحنا يعاون يا سيدي أن يتعالي لعين سعي البرك انت سوى جوجل لك حالة دا انه قداما هي ميزانية دا نكو سميني هذه مركا انه قد من ميزانية دا مودان ايان ودرس كميزانية دا دولة دا دحية السنة كالله دا كون استحالة باتنكم و لابا دبيع شان صدح تريليان وحي كبر انت هاي ميسان يدي السنة كان يعني كتش رو لابا كون لابا لابا تنكا يعني كتش رو بقول كيبا شان لكن ما كان لابد دور ميسان يدها الدور بها وسي هي يدها مدحة بنان يو هي يدها إن يعاوية مشاريع ميسان يدي اللي قد ممكن تالي سوقي وحي نغونا يسا صدح دبيع شمس ديد تريليون او دولار بين الغنيسة تاسو قبل انتي سنة كان لابد كوني لابد لباتين كبغول كيبا افر ميسانية دقود مركا لقايب قيبيو وحيكا كوران تاي بغول كيبا تدوات ان لبيع تدوات ودولة دلحة بغول كيبا لحية تبنشن ودولة دها هوسي بغول كيبا تدوات لبيع سديد وميسانية دهيدة هما دا حبنان بقول كي باش نوحيو الميزانية دا مشاريع دا هي لها عالم كان يقعاوية مدن قدوية مدن اياو سيان افرو غينو بحينت عشورتا وحان وقالنا دور تلابو تلابو يكوبا وحايا حيد وحان ديوان قليني دارها لبية تبين مقالي ويكو تشيان مقالي كبورنا هي قبلي هي هرقيسة هي بربرا هي برعو واسعانو هي عرقابو إنك وحنا نغانا اسمك استوى مجاوين كوي على إنه يهاي جناسي اسمه جناسي يوم يهاي مد شير بقويس ككريسن يكان كريسن أنت وحنا نغانا وحنا خلاص ما إن بورتال عند ويب سايت أنا وقول ترى قلي جناسي ترى يبغى قريه ولا يسكت شوى عند حفيسه يسكت شوى إن عشرته كل بحين كران وحنا سال يسال الله بحي عشرته وحنو سورتقلنا قام عستدنا كل بقيوان عشورتا كل واجبتي أم بالساد أم بإيد هب وحنو سكوح إن السيستم كا هي لها أبيجابة بقيوة سيدة هلولي وووين وكرة هي سيستم كوزارة ده وحنو وغش يسان سيلا سوكرين نسكوح إنو سيستم كشركة لها الله إركا يكو ويسكار سينتويو سيستم كوزارة ده مدن يالمادان أين كابس ميسانية تهرين دينا اينا قالن ام بقالن كريم ميسانية دينا وامدي سودة لتران وخرش كاية دخلو وامدي اسليقهين
حق الدخلية الدخلية دورته دورته دحى السنة كا لباتن كسدح يا لباتن كوحلا فيريا يمكيم عدو سدح ميرود عشرت كستن كواب غلكي وشنية دباتن عشرت بري واب غلكي بلبيا لباتن عشورها كريه تعريف تكلم المغنى بقول كيف سيدح كلية مركا بقول كيف تدبية السلاش وكستم يعشو البروي سيد قرب قرب كقرن كعد وحين وعد وبتير سنة هاي عشور تكستم كا تاسو ونبون دروفها الدنيا ويسكن حلين كريم سيد عويد وحين وبهان ان كجور عشور تكستم كا وجور عشور تبرغ حاجة خرجك خرجك بقول كي بس قال وحكوب حا مشهر يها وسعودسين مشاريع يها انتي بركتا سيدك وعد ميسانية مشاركة وحن كو خرج كلينا بقول كي با شن يكونتون ميزانية بركا ميزانية دي مرنتي وميزانية مشهر وهي حقا مقد كريتو بقول كي با لباتن ببعي سيدي الصدح وحكوب حبا حول سعود سينت مشاريع دي حكو بحا بغول كيبا الطبان هنتي رايتنا بغول كيبا أفر بيبا شنبا كوبا مدنان تا اي مسيني ميلا خرج كو بحو وحكو سلايسان تا سياسة دي حكومة دا يحارة دها كتاقين قولي ودنك سمد ميزاني ريد كالابادا كون يسدح يلالاتنكا وحمد مانت لسي أميغا يدور شوينكا يبيها يديانكا وحصوصاركا اعترافكا يوحبر شضا مدن يا دور شوينكا وحا سمت كان اي مكوشر الله بدا كون لبولا باتنكا وكوشر ميزانية دا شن مليان ميزانية دا سمت كصوص عبا الله بدا كون يستحي الله باتنكا وحلوق لي تبن مليان السجن وحلوق عند دور شوين كسنة كصوص ولا بد يكون استحالة باتنكا لعقبا شنية تبين إنك استوى أي نبوء عدكت هاي لعقت هاي نبوء عند دور شوين كي نبوء نفلا وحن رجعين صاحب اليوم بين نقعون تري دور شوين كم إن تمني نقعويا إن شاء الله مدن بدوني مدن ايال سياسة الميزانية دا وحا كاملة شغا عبورك سيدا عوري وحا عشور الله في الوسمي ونصمين دونا وحي اقب ايا قلب اه اللحر الى وح صوصارك ورشده بارها ايا كالوميسك سيدا بيجي قليو قناعسك لما كردين عشور تمعاش المعاش كعشور تيب كعشور تكيروين عشور تكيروين كعشور تيب كعشور تيب dhowrkii sanadood ee la soo dhaafay waxaa si buuxda loo dhaqangelin doonaa sanduuqa horumarka dhalinyarada oo miisaaniyadda sanadka soo socda marka lagu daro ay ugu jirto 10 milyan oo Soomaaliland shilin waxaa kaloo la dhaqangelin doonaa mashruuca dalakaab oo 2 bilyan ugu jirto iminka sanduuqa oo loogu talagalay in dalagu markuu soo gooyo iibsiga dowladeeda si aan u yaa jabin shintii sanadood ee u dambeeyay waxaa diiwaanka shaqaalaha dowladda ku soo biiray 9506 shaqaale ah oo ay ku jiraan 3400 oo shaqo qaran ah waxa markii ugu horeysay aynu soo dhagacdhignay aagga warshadaha horumarkeennu wuxuu ku xidhan yahay maalgashi iyo warshado iyo adeega heerka sare ayuu runtii ku xiran yahay warshadahina laakiin waxa rigaadiyey ee ugu horreeya waa dhulka oo inagu qaadaya si ka looga baxo ayaa waxaa qorshuhu yahay in magaalo walbaba laga sameeyo aag loogu talagalay warshadaha miyaana guddoomiye mudan ayaa miisaaniyadda sanadeedka 2023-ka ee aanu idin hor keenay maanta waa mid ka turjumaysa oo ku salaysan awooddeenna dhaqaale xaaladeennu ugu gagaaman himirooyinkeenna baahideenna
تلين كي كسو بحي ولا تشيغان لا يلاني دنيست واش دنيياش وحان لين كعصينا إن عصيدا موغوان سحسان دنكو قدنا إيه واجب كينا دستوريا أدو نحسنتي وبالله توفيق مر علي دعالي عمر شباش تلفشن كاب نشوف مقرد هرقيس كفرحي إيل كاقا سحابت هذا يقرابة دادا ولسو ديك أبكى الدهب شيل سياد سفودو اللعاقو قدرتو مركا أدلسو ديكتو أبليكيشن كدهب شيل إيل لعاقا ديريسو استعمال كوركا خدمة لآن تأي تري فري وكو سهلية إن ستحت تشيري وقور ريا إيل لعاق ديريسو آن وح خدمة أهلقا قادي دهب شيل هاو الفوضي دي هاقا مالية دي السلام عليكم. السلام عليكم. وحلو بجعل هاي وذا قوي سحانيد هو أقلاني إنترنت ضعيف وقتيين في عن إنك كعيارو. دل بإنترنت كفيبرك وأهم الحوار بدن إسكو حلين لما دال بدن. كرا 818 سعد نو بحبنا تو. هذل. او هذل او هذل او هذل او كو هذل بشي اوردن تدبا دولار او كليا كو درسو فرين كستو ادرتانا او كو بلاش هدبا سياد غشبتو اديغا كافية فلان قراع حدق سديد ابر سديد افرقيس اما حدق لبا ابر لبا افرقيس استعمال شبكة دوغو بلارن جيغي سومالي لان